Gjergjë, në vënda në qenë Orient News, Bultana Kurdije Varbashu, dhe spike dhe sërë në qenë. Lë Amudi, u bësër përështia të vdëma, ava kërna që pelek e siasin u bënave hafgërtën e mështëmanija Kurdi Lësuri, u partijin për gjë e në kese dërketin të edhe bashdarën. Dë hefëhejvina këtë hajba të bë Orient News, Wazire Dervaja Amerikit dë bëjë, dëve hëmu pekatejnë Suri pëshë roja walatë i khuava bëkin. Ofër rukajnë Suudi bëshare Daesh e gjihishtë në Turkija. Lë mëjoni khema, Suud Barzani pëshë dhirja sërkabune gjë gjihane khost. U imarata Arabi dhe alikaria pëshë mërgajanë bëke, uan përwarda bëke. Dhe despeke da dëware e mejdani da hezën e kinejnë parasën a gëllje pëgë, u gjejsh e suwar në qëja kovan i rishin këvike bëgjare Azazë e lëgundawari Halabe je bakur kërija dërëvi dërkësën. Gjëdare kilash gëri gjë hezën e pëgë djar kërija ko në qëjën dëbëzhen, ku hezën e pëgë u gjejsh e suwar dërbasi bëgjare Azazë e bunë në rastën, u kësin ku ev në qëja belav kërëne, dëkhozën përs gëriken Haman gjederi da zanin ko agar hezin wan bere khuabedin azazë dhe lësër ra gjihandëne o lë pëshia gjihane bëzhen lë awtanë ha dërbasi bëjarë azazë nëbune. Lë gundawarë kobane o jnuvarë ixtëna daqshë ya tërur lë roj avaj jamë fëratë gundawarë kobane bëchekin gran armash gërna o walatiye ki gjihana khujdasda. Nuqe gjihani Orient News gjë bëjarë kobane djarë kërje ko rixtëna daqshë Be hëzhmarek moshekin qekin gran gunde gire abre, jelë rëgjë avahi ba shuri kobani to baran kër. Kod enjameda walatije bënavi Haji Isa, ko temenewi susalia gjiana khojsh dësdaja zhibili ku ziana ku gëhishti malu milkin walatijan. Lë bëjarë e haseke irudane së bëheva polisin lëshgëri jenë bësër rive bërja khosëriva rë bëndin khua lësër rien sërëka jenë bëjarë bëlaf kërën u dëst bëgërtëna gjëwanën kërënë. Hinçalak vanën gjë bëjarë e haseke gjë Orient News rë djarë kërën ko pështi polisin lëshgëri jenë bësër rive bërja khosëriva rë bëndin khua lë kolanin sërëka jenë bëjarë e haseke bëlaf kërën. Hëzhmarek mëzin gjë khortan gërtën u ta nëha hëzhmarek tëkez nëhatje djar kërën. Heja e gotënë e ku hejvana gjarëke polisin erkin khoparastëne bë kampanija gërtëna khortan lë bajare haseke bolësh gërja në qarë radëbën. Dë dëmë këda e ku pejzavën qara sërkërna prës greka suri bërdawamën. Duh lë bajare amude u pësar përështia të vdëme, partijen lë vegarë siasi a kërdi lë suri anji partijen këzhë anëkesa hatëna durkhëstën, Kongrejë ki khal darkhëstën, u nave hëvë gërtëna nishtëmani ya kërdi lë suri lë khakërna. Janji, we bu nave hënëkesa, në anëkesa. Gëllu ev kongrë, we ev kongrë dhe që tështë ki bu anëgjan bëda. Zhibili projejën siasi jenë kërdin rojave e Kurdistani. Dërbari ve mëgjare ka në bëhevra ve rapore tamasha bëkin, u hëvë gërtëna nishtëmani ya kërdi bëhevra nas bëkin. Selami. لهولا سیران لباجار عمودی رجوای کردستانی پارتین لیوگرا سیاسیا کرد لسوریه آنجی پارتین گوش انک سیحاتن بردان کنگرک لدار خستن. ده کنگر ده نونرین ریوبریا خسر و ین آلین سیاسی ین کرد عرب و خرستیان هروها نونرین سازیین سویل جی بجدار بون. ترکیز دکن لسر ارضیا وطنی سوری. امیج ارضیا خوی وطنی سوری انطلاق ببن. لی امیج گل لکی جی حریز بن سر خصوصیتا قضية خوي قومية سوريا ده ولسر ما في ملتي مي كرد سوريا ده وقتي ام دبيجن كول سر ارضيا وطني سوري ام كار بكن يعني ام قلكي دقيق دبيجن قرك ام حماية القرار الكردي في سوريا بكن جي تجاذبات اقليمي وتدخلات قوية اقليمية قرارات مي كرد سوري ده وام ام ام ويري البردس دريجا ياقد بكن اف كونغر تيل دارخستن دي دمكي ده قو هولدان انشار سريا پرسگریکا سوری لسر آستانوان توی بردوامه و اویک بالی دکشینه لسر گرنگیا هبونا چارچووه یک سیاسی نو با کردین سوری دواندمین تایبت ده. یعنی آستا سوری ام بشکن جی اپوزیسیون سوری اشتیانه و ام دویره ده بردوام بکن.
ده آسا کردی ده ام دبینن سوریا برلمانی علمانی پر آلی لا مرکزی و ام دبینن فدرالی او براستی چاره سر کرنا حری باشه جه کریزا سوریا اولگوری بر پرسین کنگر 105 اندام دو کنگر ده بجدار بون 85 جوان نونرین سویلانه و 75 نونرین پارتین سیاسی نه و ده پشتر کمیته که سرکه جوی کنگری درکه و جی 39 اندامان 20 جی پارتین سیاسی و 19 جی کسین سربخوه ده گوهف بندی دموکراتیکا کرد لسوریه راگینن طبعا هو تو بریار منین تولی اداره بن یعنی ما تو نقاشونه با او مؤتمر او نقاشی او بکه لی موقف ما ایجابیه پیویسته او مناطق کردی بیش لیبین پارستن طبعا هم هی پیش بخنوی باش دبه و وقت ملاحظه جی برادر اداره جی ایرود کلمه خود دان واضح کردن اش اداره درباسی فیدرالیت مساج و دان هات زانین گو افده مکه دانوستاندن این دناورا پارتین لیوگرا سیاسی او تفده میده بردوامن دا گو لسر مجارین ریوه بریه او چاوا گو لحف کرنا لسر پرزگری که فدرالیه لسوریه گنگشه بکن. هجای ببیرخستنه گو کنگر دیدر رو جان بردوام بکه او دسر لیسته یا کاری ویده گره که پروژه یا خواه یا سیاسی کومیته که ریوه بر جسی و نه کسان هل بجیره دا گو چارچووه یا نو بیراگهاندن. وزیر دروی عربستان سعودی عادل الجوبیر جه میونی خی دیار کریه که اسد ریبر داعش لسوریه. ده هیا مال درخصان جوین میونی خی بو دوسیا سوری الجوبیر ده کنگره که روشنموانی ده گوتیه که بشار الاسد و ریجیم آوی ریبر ریخصان داعش یا ترول لسوریه نه. الجوبیر وها دومان دیا که تا بشار الاسد لسر ده سلات داری سوری با ایدی داعش تم هبه و اگر جهان بخواز داعش جه هبونه تیک بباد و اسد جه سوری درخم. لسر بابت اشار داعش وزیر دروایی ترکی مولود چاویش اغلو تکس کریه که عربستان سعودی فروکین خواه ین جنگ شاندن بالا فرخانه انجرلک یا لباکوری ترکیه او او دبا گاوک بو دستواردن هزن سعودی لهندری سوری. چاویش اغلو دازانین که پیویست اوپرسیون لسر زمین سوری پیک ورن و عربستان سعودی دکاره هزن لشگری بو شر زمین بشینه او شر تروری بکه او لسر وی بابته او بریا دو روژان بر پرسین سعودی جی دانا زانین که او آمدنه هیزن خواه بشینن سوری اگر هف گرتن ناونتوی او ولات عربی اری بدن. جوالی خواه و سروک رژیم سوری بشار الاسد را گهاندیه که زمین جو دست هیزن وی در کتیه زحمت ددمک کنده وگرن بن کنترول آوانده. بشار الاسد ده پیوینه که تلفزیون ده لگل آجانس فرنسی یا نوچهان لخواه مکرهات او گوت که ده هیاما چار سال بوریده در جاهیه که مزن جبن کنترول هیزن وی درکتیه او زحمت ده دمک نیزک ده او در جاهی دیسا وگر بن کنترول وانده. اسد او یک جی آنی زمان که تاوی که هیزن وی نکارن لگوری خواسته که به پیشفه بکوین لی اپراسیون ده بردوام بن. سروک رژیم گوتیه کنه دور هیزن سعودی و ترکیجی در باسی زمین سوریه ببن. سکرتر گشتی ناتو ینس ستولتن برگ دیار کریه که کرد بشکنج هیزن سوریه نه و حلوست وانجی ده بشکنج چارسری کریز سوری به. ستولتن برگ لباجر میونیخ یا آلمانی دیار کریه که کرد بشک جه چارسری سوریه نه و یا عراق نه و دی حلوست وانجی بشک جه چارسری هر دو ولاتان به و به وی صدمه دوه همو آلین سوری چارسری که سیاسی جه پرسگری که سوری را ده دانوستاندنین بیده ببینن. وزیر دروای امریکی جان کیری و ده پیوینه که تایبت دا جه اورینت نیوز را گوتیه که امریکا و حوالبند نوی باورن بوی یکی که آشتی لسوری به بونا اسد پیکنایه و کلیز سوری به چارسری سیاسی به دوی نابه. کیری جه اورینت نیوز را دوماندیه که دوه همو پیکاته این سوری به هفر پیش رو جا خواه آوا بکن و دوه به هفر خاک ولات خوشی بپاریزن. Well, a ceasefire implies the end of the conflict in most. داغو آگربستك پيك بي دفا كريز بداوي ببا و اف آگربست ديدمكي با و امي هول بدن آگربستك بردوام پيك بينن
گلکی گرنگه گو آلین دانوستاندنان دیسا و گرن سرماسیا جنیفی. باوریا ما او حوالین ما بوویی که هیه گو به هبونا بشار لأسد آستا آشتی لسوریه پیکنایی. او دوه کریزا وی ولاتی بسیاسی چاره سربه به دا گو همو پیکاتین سوریه پیشروژا خوا آوا بکن. هروها کاربن یکیتی او خاکا ولات خوشی به هوره بپاریزن. The vast displacement of the people of Syria. بله تماشاوان هیجا منها برای خواه بدنا عموده و الگلمه بریز مصطفى مشایخ لسر هیلا تلفونی لگلمه اوجی سرکرده پارتی الوحده یا و یک جدا مزرینرین هف گرتن نشتمانی کردیا کوهی رو لعموده بریواده چه که مصطفى تبخیراتی و بولتنه هبونا هف گرتن نشتمانی کردی لسوری و چه با ما گلو برای انا کستونه یا سپاسش ورا ایروز خواهم جلسه خواهی تالی در اجبوی کنگره پارتی لیوگر سیاسی بون و از جلسه نو گوهات آوا کرن بناوه هفبندی اجتماعی کردی لسوریا یا یعنی تحالف الوطنی الکردی فی سوریا یا اما ما بس جده هبونه گو ام سر بریار امی کردی سر بخوابه وإعادة اعتبار شخصية حركات سياسية كردية وأم دوري أجنداتها ومحاورها وصاحبها تبلو ريز وحرمات شخمين من هنزين كردستاني وهنزين دوست ملطي كردستان بريز مصطفى طيبت من ديا في هف قرتنا وي چبا هن آلي بحثة ويكاد كن كوا أف هف قرتنا وچي كليا جباركو وندوري أنا كسي كتنا وندخوازن لشونو أنا كسي جيه بگرن راستی آوه گوتنه چیه و چه بر سویل سروه گوتنه بکن؟ نه اما وقت پارتی لیوگره سیاسی براستی ما دهنگی به جو وقت او لیوگره سیاسی چه بود ما دید او خیاران مای هری تنه و امکاره من یک ریزی تفگره سیاسی کرد و بتالی یک ریزی ملطفه کرد بتوایی بکن جبر اولوژی که ما دلک هولدان دان و او افر کفتنا دهوکی و بیتر سریوازا لیوگره سیاسی بجیب جیب بده لی مخابن پشتی گلت هولدانا و پشتی سمت دان استان دنیده و ما هر رو هولدان کرن و امکار بن جارک دی لیوگره تفعیل بکن برگو چی خیارات دی پیشیام نبون اللہ جبور بن جارک دی عملها لحفظو فتحن امکار بن هلوست اخوا و هلوست اخوردی امکار بن بخنایت و بریار همه کردیش یک بش برولو بریار همه که وقت کنگره ریاض جیشه بو وقت کنگره جنیر جیشه بو مراسائل انجوارش یان دش خودی جهاتی معنی را و ام وقت کرد به شخصی خوی اعتباری ام تمثیل ببن به شانده کسر بخوا به نقیلت سیاسی و ام کاربن تعبیل اما طاری به خوی کردی بکنو دی ساعه توزا خود کنو چه اثر کرنا و ایدوان بکن لیکن ام اجبیر ناکن جدو ام بشکن سوریا ایجی بچلو امید آریکار بنش بوی چرا سرکرن اگریزا سوری برنگ خوی سیاسی تفاوضی برز مصطفى تشت بالکیش ده وی هف گرتنه ده کو ده و لعمد الدرخستیه کو آلا کردستان لسر سر هر کسی بو و اف کنگرجی اف هفالبندی اف هف گرتنه چی بویا بسر پرشتیه تف ده مجیتی ده بو گلو افته واتای کو نیزک بونک ده ارتا و تف ده مده چی بویا لسر اساسه کی بنگه کی نتاوی و بلکی او بحثه فدریالی و آلا کردستان جی بلنده با بلکی بحثه فدریالی جی وره کرن؟ در اما وقت آلا کردستان آلا ما تبنی کریا وقت پارتی هجی بری ما تبنی کربو و ایرو روژی هم تبنی کن و صبح جی هم تبنی کن از آلا ما تماما یا و وقتی دیجی ریز فرمت شما آلی ندی گه ای پارتی هنها بن یعن ای و طرنا دی کردی ها بن و ام وقت ویلاشی سیاسی اینو ام نیزی که امی خونیزی که هر بشی کن و هر اطارکی دی کن چه انا کسی دی چه حوالی می تفده می بن لكن طرفك يقول ندبر لا يعني يجي أمي مكسوف الأيدي من حتى أم كارب وراضي بكن أمي خبات خبر دوام بكن كوجة هزاق وكاربي وأن توافقي بكن سر نريني سياسي ضمن برجواندية ملطي ما يكون بسوري دا أمي تفرد بستخدنا هفدو دو أم كاربن ما في خودوزا خوي كردي شارة سر بكن
سرکرده پارتی الوحده جعاموده بریز مصطفی مشایخ گلک سپاس بودم و بشداریتا بله تماشاوان هیچا پشتی دروژان جه جوینن میونی خی او پشتی که هیزن ناونتوی به پیشیا وانده امریکا و روسیا لسر پیک آنین آگربست دمکی دنابرا آلین شرده لسوری لحف کرن عربستان سعودی، ترکیه، فرانسا، هر وسا آلمانیه جی لسر چونا الاسد تکز کرن بریارین گرنگ دروژا پیشی دل میونی خی هاتن استاندن و بریار تاریجه یک باش لگوری هیویان بون تاوی گو تانها لسر پلکین سپیه ها تراغاندن گو هزین ناونتویین مزند جوینا میون خیده یا بودوسه یا سوری لسر آگربست اکادمیکی لسران سری سوری الهف کرنه هروها آلیکارین مروواهیجی درباسی نافچین سویلان بکن. پیشتی دمجمیران جدان استاندنان و جوینان امریکا و روسیا و دوازده ولات ایندن لسر پیوستی اپیک آنینا آگربست اکادمیکی لسران سری سوری الهف کرنه. جبلی نافچین جبهت النصرة و چتین داعشه لیان خوش اوه گو آگربست دمکیه و نب تمامیه و او یک دده نیشان گو شر و جنگا سوریه ده بردوان به. آلین جوینه لسر چار سری و گو هستنا سیاسی جی لحف کرن و گوتن دوه حکومت کنو وره آوا کرن و هلبجارتن این پیش وقت لدار بکوین. روسیا او وکه هردم نخوست بحثا پیش روژا اسد بکه و هول دده گو هزین اسد لدجی گل سوری بسر بکوین. وزیر دروی امریکی جون کری دو کنگره کی روزنامه‌وانیه ده لگل وزیر دروی روسی سرگی لاوروف و شانده نتوین یک بوی با سوریه ستیوان دیمستور راگهاند گو آلین جوینه لسر پیک آنین آگربسته که ده هفته یا بیده لحف کرنه کری دانیشانه گو چار سری لسوریه نابه دا گو وگوستنه که سیاسی لسر دما شش مهم پیک وره سرگی لاوروف جی آنی زمان او گوت گودوه دانستاندنین دناو برا رژیم و رکبری یا سوری ده وگرن سرماسه لاوروف او یک جیدی سا اشکره کر گو اپرسیونین روسی لسوریه ناین راوستاندن دا گو ترور به تمامی تیگ بچه جا آلیه خوه دسته یا بلند یا دانستاندنان در رکبری یا سوری ده در باری ویه که دلخوشی یا خودانیشان او دیار کر گو هیوین مزن جمیونخ و جنیفه تینه کرن بله تماشاوان هجا هرگولی بهتر لسر جیوین میونی خیم ناس بکنه جه شانده اورینت نیوز بو میونی خی مکسیم عیسا نها لگلمه جه ناوا جیوین لگلمه مکسیم ایوار باش چه هرگولی زیده لبات هنه در باری کارو بارن جیوین میونی خی هنک آلی سیاسی بحثا ویکت کن که ناو فدریالی سوری تکرن گلو چه هرگولی لبات هنه الی عبدو ایوار باش در اوجه تماشاوان را براستی گلک جیوین دو آلی و سه آلی و چهار آلی چه بوند وان هر دو روژا دو هینجی بردوامن یعنی بهتر بریارن گریدای روشا سوریه عبدو دروژا اینیه ده او بریارا آگو جی آلی بیجن گروپا پشتگریا نامنتوی جبو توسه سوریه راگهان کو لسر سه خالا حاتی الهف کرن یک جی روستاندنا کریارن شر یا دوا در باز کرنا آریتاریان مروانه با باجار و باجارو کن دور پیشگیری یا سیاجی وگرا جنیف اب هر چه خال هاتن سر هاتی هر ترنج آلی امریکا و دوست و برو حوال سوریه لیم حیانها یعنی داخواست که راستقین و اشکره لروسیا نه هاتی کرن گو بمباران کرن لسر باجار و باجارو که سوریه راوستینه او یک جی بو جیه نرازی بونه لجم رکبریا سوری و حیان ها جی رکبری وصاد بیجه امی حفتیه که راوستن که حیا حفتیه به اگر براستی و روس بمباران کرن راوستینن یا نا گلو از شانده نامنتوی آنتوی یک گرتی و ترباسی باجار و باجارو که دور پیشگیری ببه و آلیکاری درباس بکن یا نا کاغلو و جن و زاروگ گفتی گهان سربست لین بردان یعنی افانا همو هینجی خالن یعنی نهاتن پیک آنین وکو رکبری دخواهد براستی جبروی جی هینا جی از بریار دمینه هنک ولو بیجن نزل الحیا کو بیکورا وکی دن بیجن لآلی کرده سروک هرما کردستان رزدار مسعود برزانی از ایروش چند روش لبیدره گلک جوینین بردران کرن بگل گلک وزیر خالی درده و وزیر بیروانی آنجی براستی خالا هری گرنگ دنابرا ویده وکو سروک هرما کردستان و
وان وزیران جید او بو پشگریا هرما کردستانی و طایبت هزین پشمرگه جبو شر ردیجی کمار اسلامی انگوب ناوی داعش ایتی ناسکرن هر وها يعني پشگریا هرما کردستانی جی و خاله سیاسی جید ناوی داوان دیگه لکی آتن گفتو گو گرن بله بله شانده ی اوریت نیوز جه میونیخ مکسیم عیسی گلکس پاس بو وان اگاهیا فروکین روسی د توپرانا ګوندواري حاله به د بردوامن او دیسه باجر بابه او باجرو کې قبسین یکو بهتري نشتهجين و کوردن ارماشګرن چالاکوانان جو ګوندواري حاله به راګهاندن کو فروکین روسی دوه به هجمارک ایریشین آسیمانی سویلین باجر بابه او باجرو کې قبسین یکو د کوین روجلاتی باجر حاله به توپران کړن و د انجام ده 5000 کان جیان خوښ دان او هجمارک سویل جی به ګرانی بریندار کتن جبلی کو زیانه که مزن گیهان مالو آواهین سویلان. کمیسریا بلند دیانه تاون یک بوی یا دوار کوچبران دا دیار کریه کوچ دست پیکا سال 2016 و 8000 کوچبر گیها ولاتین اوروپایی و در دورا 400 کوچبری جی جه دست پیکا سال نووا د دریا ای جاویه سپید جیانه خوشدستانه و هین کوچبری بر به اوروپا و بر دوامه. آگاهی هم بهتر دویر راپورید. کمیسریان توین یک بوی دواره کوچبران ده دیار کرد. گو بهتری 8000 کوچبری جه دست پیکا سال 2014 و گهان ولاتین اوروپایی. کمیسری دازانین گو هفته بوری ده هجمار کمازن جه کوچبران گهشن اوروپایی. جه آلی خوابه بردف که ابناوی کمیسریان توین یک بوی دواره کوچبران ده میلیسا فلیمینگ ده کنگرگی روشنموانی ده دیار کرد. گو 8000 کوچبر به بالمان دریا دریای دجی دست پیکا سال 2016 و گهشن ولاتین اوروپایی او در دورا 400 کوچبری دما دخواستن خواب گهنن اوروپایی ده دریای دجیان خوش دزدان میلیسا دوماند گو تاوی پرسگریکان هین کوچبر حول ددن و جیان خواد دخن مترسیه ده داگو درباسی اوروپایی ببن میلیسا دا دیار کرن گو پرانیا کوچبرن گو ده دریای دگهان اوروپایی جن و زاروکن او در دورا 58 جسدی جتا واهیا کوچبرنگ و گهان اوروپای جنو زاروکن میلیسا دا خفنا خود دا زانین گو بهتری ملیون کسی جروج هلاتانوین و افریقیای جبر شر و خزانی و بن پیکرنی گهان برا و اوروپای و پرانیاوان در باسی ولاتین آلمانیای بونا کمیسریا بلند یا دوار کوچبران دا دیار کرن گو نیوی کوچبرنگ و خوگهان اوروپای جگل سوریه نا گو اوجیج بر شر و دور پیچه رویانا میلیسا دوماند گو او کریزا کوچبران جنیزیک و دشوپینن و آنیزمان گو در دوران نوتو یک جسادی جو کوچبرین گو گهان یونانستانی جو ولاتین سوریه، عراق و افغانستانی نه میلیسا گوت گو تاوی گو باره هن ولاتین اوروپای گران بویا لدوا و لگوری بریارن اوروپای رزداریا مافین کوچبران بکن و دوا جیان وانجی بپارزن ده داویه ده میلیسا گوت گو او دل نرحتن لسر بن پیکرنا گو ده در حق کوچبران ده لهجمارک ولاتین اوروپای پیکتی و ده او لده جیبان کریاران رابن دا گو مترسی دوری جیانا کوچبران بکبا جبر روشا گو سوریه تیدا درباز دبا هجمارک کمازن جو ولاتین بری خودان اوروپای دا گو پیش روشا کباش شو خورا و جزاروکین خورا پیدا بکن لهجمارک کمازن جی جو ولاتین سوری ده دریای ده جیانا خوش دزدانا و هین ولاتین سوری ده چون اوروپای ده بردوامن بلای تماشاوان هجا د نوچه که لزگین دا کتی دست ما چالاکوانان جگونده وار عفرین را گیهاندنه که آوشتو که ترکی بارگه یکینین پارستانا گل یا پگل نیزی عزازی آرماش دکن افتی واتایا که هیزن کرد بر و باجار عزازی و دوچینه که بود چند روشن هیزن یکینین پارستانا گل و جیش سوار دو خوازن وی کنترول بکن نه جمع بولتن اخواه بردوان بکن دوار میدانی دا حتا را گیهاندن که فروکین روسی با جاروکین گونده وار شامه تو باران کرن نوچه گیهان اورینت نیوز لگونده وار شامه را گیهاند که دو ایواری و تا دانه و سبه فروکین روسی به تندی با جارو با جاروکین حموریه سقبه عربین و زملکه تو باران کرن که دا انجام دا هجمارک ندیار جه سویلان بریندار و کشتی کتن دنا وان دا جنو زاروک جی هبون هر وصا هجمارک آواهی جی هاتنا رو خاندن لهیل اکدن رکبری سعودی را گهاندیه که ارتش آزاد مو شکن زمین به دست خستنه
جدرکی لشگری جه نوه رکبری دیار کریه که هزن ارتش آزاد پشت گریه که لشگری جه چکن ورگرتیه دا که پیشکتن هز و میلیشین رژیم او یین روسی لگندوار حلبه رد بکن. همان جدری دازانین که بهتری وان چکان موشک زمین زمینه و لگوری آجانس رویترزه که او موشک جه آلی سینور ترکی و در باسی حلبه بونه. لهلا کدنه هینوینه هاتنه بلاف کرن کو گروپ انشکدار خواه کوم سر هفده کن دا کو پیشکتن هیزن سوریه دموکراتیک لباکوری حلبه رد بکن. لی گندوار شامه نوانده داره یا راگهاندنه دا دیار کرن گود 24 دمجمرین بوریدا هیزن رژیم باجار داره به ده موشکن زمین زمین و بهتری شیست بروین انتقینر تو باران کریا و زیانه که پرمزن گهاند باجر نوانده دا دیار کرن گو پفچون انتوند دناف برا ارتش آزاد و هیزن رژیم دا لانی العیسری دا قومه بگو تا آگاهی لسرشر ورزانین لی گندوار حلبه باکور توریانو چیان دا دیار کرن گو میلیشین عراقی و ایرانی نافچه التامورا یا الباکوری روش آوای باجار اندان کنترل کرن جعالی خوبا نیوزگا اندان یا راگهاندن دیار کر گو میلیشین عراقی و ایرانی همان نافچه دور پیچ کرن و شرد نفبراوان و ارتش آزاد در کتا حوله و دا انجام دا هجمارک جلش کرن ارتش آزاد جیانا خوش دزدان ده همان دمه ده جیش العز پارچه یک ویدیو بلاف کر گو در دوره 20 چکدارین عراقی و ایرانی لی در دوره گری التامور هاتن کشتن و یین دنجی رویان هر لگوندوار حلب او ویجاری لروج هلاتی وی آجانس اعماق یا بسری خسنا داعشه و دیار کر گو چکدارین داعشه بارگهین رژیم سوری لگونده تلمکسور و جبل کلب یل روج آوائی بالا فرخانیا کویر سیا لشکری به ده ترمبیل ماین کری آرمانج کرن و ده انجام ده به دهانج لشکرین رژیم کشتی و بریندار کتن هر وها هجمالک جه ترمبیل لشکری و تانگین رژیم جیتی کشکاندن آجانسا داعش دوماند گوری خسنا داعش برسوا ایریشه که هیزین رژیم بسر گندین السین، برهلین و التیبادان و لورجی زیانه کمزن گهاندن رژیم سوری لی باجار درعه اپراسیون ارتش آزاد دیار کرن گوان برسوه هولدان کمزن یا هیزین رژیمی گو افجاره کمینا گو رژیم سوری به هجمار آمزن جلش کرن و چکنگران لتا خامنشی دکن دان جعالی خوابه هفریزین درعه البل دیار کرن گو ده انجام شرده سی تانگین رژیمی تکش کندن و به دهان جلش کرن رژیمی لهمان نفچه کشتی و بریندار کتن جعالی خوابجی فروکین روسی تاخین در عال بلد به تندی تو باران کرن و حتا زانین گو هجمار کولاتی بون قربانی بلتن بردوام علی پشتین ابرک به مراسیم درچون نفشکی نوژی هیزن پیشمرگی روجاوا سرلشگرین وان بانگ لیا پگردکنون دو بیجن ریل پیشمرگی